اسیݙے علاقے دے اندر رواج ہے کہ محرم شریف دے اندر قبریں کوں نویں سروں ولا بندے لمبیندن ونڄ تے، ان کوں ٹھہیندن ونڄ تے، نویں سروں یا کچیاں قبریں ہوندین تے ولا پکیاں ونڄ بݨویندن۔ شریعت کیا رہنمائی فرمیندی ہے اسیݙی؟ قبریں تے کݙݨ ونڄݨا چاہیدا ہے، کہیں کوں ونڄݨا چاہیدا ہے، قبر دے نال کیا کرݨا چاہیدا ہے، ایندی پوری تعلیمات اسلام دے اندر موجود ہن۔ یاد رکھیسو، اول تاں ہے قبریں دے اتے عورت کوں بالکل ونڄݨ دی اجازت کائنی، نہ قبر لمبݨ واسطے ونڄ سڳدی ہے، نہ قبر ٹھہاوݨ واسطے ونڄ سڳدی ہے، نہ ایصال ثواب کرݨ واسطے قبر تے ونڄ سڳدی ہے، نہ کہیں ٻئے مقصد واسطے قبر تے ونڄ سڳدی ہے۔ قبر تے، مزارات تے عورتیں کوں ونڄݨ دی اجازت کائنی۔ ݙوجھی ڳالھ ہے، اگر قبرستان، جیویں اڄ کل محرم شریف ہے، بندے ویندن، ونڄݨا چاہیدے مرد حضرات کوں، محرم وچ وی ونڄن، محرم توں علاوہ وی ونڄن، عید تے وی ونڄن، عید توں علاوہ ہر جمعے توں ونڄݨا چاہیدا ہے۔ اے جتنا ایصال ثواب کریسن، قبر والے کوں فائدہ ہے، ایصال ثواب کرݨ والے کوں وی فائدہ ہے۔ چنڳی ڳالھ ہے، ثواب دا کم ہے، ونڄݨا چاہیدا ہے۔ تے جتھاں اے شاید ضروری سمجھ گھدے لوگیں نے کہ قبریں کوں محرم وچ ضروری طور تے نویں سروں لمبݨا ہے، ان کوں نویں سروں جیڑھا ہے ٹھیک کرݨا ضروری ہوندے، حالانکہ ایویں کائنی۔ اگر قبر کوں زینت دے طور تے پکا کریندن کہ خوبصورت لڳے، تاں ایندی اجازت کائنی۔ محض رسمی خیال دی وجہ کنے بغیر کہیں مقصد دے ایجھا کم کرݨا، مٹی دا لیپ ݙیوݨا، لیپے ݙیوݨے، ایندی اجازت کائنی، کیونکہ قبریں کوں مزین کرݨا اے درست کائنی کہ قبر زینت دا محل ہی کائنی، زینت دی جاہ کائنی، اے عبرت دا مقام ہے، بلکہ شریعت نے قبریں کوں زینت آلا کرݨ کنے، مزین کرݨ کنے منع کیتے۔ جبکہ اگر قبر دی ݙیکھو کہ جیں کوں لمبݨا ہے یا ݙیکھ گھنو کہ کیا اگر نہ لمبوں تاں اے ریزہ ریزہ اے ایہو ٹٹ ویسے، نشان ایندا مٹݨ دا اگر خطرہ ہے کہ اگر نہ لمبیسوں اینکوں ایہو نسے لیپا ݙیندے تاں مٹ ویسے، نشان نہ رہسے قبر دا، تاں ولا اجازت ہے۔ اگر قبر صحیح ہے، اوندا نشان وی موجود ہے، پکی ہے، تاں اوندے اتے لیپا ݙیوݨ دی اجازت ایویں کائنی۔ تے بعض بندے کریندن کہ پاݨی اتوں ونڄ تے سٹیندن، قبریں پکیاں ہوندین یا کچیاں وی ہوندین، او ہیں سانگوں پاݨی نہیں سٹیندے کہ اے مٹی پکی رہے، بلکہ صرف ایویں ونڄ تے تھوڑا تھوڑا پاݨی سٹیندن۔ واللہ اعلم ان دا کیا نظریہ ہوندے، لیکن ایویں اگر جیڑھا خواہ مخواہ ونڄ تے پاݨی سٹیندن، اے اسراف ہے، جائز کائنی کہ پاݨی کوں بلا وجہ ایویں ضائع کرݨ دی شرعاً اجازت کائنی۔ قبر اگر واقعی کچی ہے، اوندے ختم تھیوݨ دا اندیشہ ہے، مٹی بھربھری بالکل تھی ڳئی ہے، ہوائیں دے نال اݙر ویسے، نشان مٹ ویسے، تاں ولا اونکوں مٹی کوں پکا کرݨ واسطے، اوں نشان کوں قائم رکھݨ واسطے پاݨی سٹ تے اونکوں لمبݨ دی اجازت ہے۔ صرف ہیں سانگوں کہ محرم آ ڳئے، ہیں سانگوں قبریں کوں پکا کیتا ونڄے، ان کوں لوح کیتا ونڄے، تاں ایندی اجازت نہیں۔ پکی قبر بݨاوݨ شرعاً جائز ہے، لیکن بہتر ایہو کہ کچی ہووے ہا۔ لیکن اگر کوئی پکی وی بݨیندے تاں پکی قبر بݨاوݨ دی اجازت ہے، لیکن ول پکی قبر دے اتے ونڄ تے ولا پاݨی مریندن ونڄ تے، تاں ایں پاݨی مارݨ دی شرعاً اجازت کائنی۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اے قبرستان جیڑھے ویندن لوگ، ولا عورتیں کوں تاں ویسے منع ہے، عورتاں جیڑھا کجھ ونڄ تے کریندن، اے ولا ہر بندے کوں پتہ ہے کہ کیا جزع و فزع کریندن، روندین ونڄ تے ویݨ کریندن، شرعاً اجازت کائنی، ہیں سانگوں عورتیں کوں ونڄݨ دی وی اجازت کائنی۔ ݙوجھی ڳالھ اے قبرستان جیڑھے ویندن، قبریں دے اتے معاذ اللہ ونڄ تے ٻہہ رہندن۔ قبریں دے انہیں جیڑھے تعویذ بݨے کھڑے ہوندن، اے جیڑھے انہیں دے اتے ونڄ تے ٻہندن۔ بعض اوقات روٹی کھاندے ٻیٹھے ہوندن یا آرام کرݨ واسطے اتے ٻہہ ویندن۔ تے یاد رکھیسو، کہیں وی مسلمان دی اے قبر تے اے ٻہݨا ونڄ تے اتے پیر رکھݨا شرعاً جائز کائنی، گناہ دا کم ہے۔ جیویں جیندے بندے کوں تکلیف تھیندی ہے، قبر والے کوں وی اتے قبر دے ٻہݨ دے نال اتنی تکلیف تھیندی ہے۔ احادیث دے اندر مضمون اے موجود ہن۔ بہرحال، قبرستان جیویں ونڄݨا ہووے، بندہ عبرت دی خاطر ونڄے، ایصال ثواب دی خاطر ونڄے، نمود واسطے، نمائش واسطے، اے باقاعدہ ہک رسم و رواج جیں کوں آہدن، صرف ہیں واسطے نی ونڄݨا چاہیدا۔ اللہ پاک اساکوں رسول کریم صلی اللہ علیہ وسلم دی شریعت دے مطابق عمل دی توفیق ݙیوے۔